Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. My name is Nawfal Miran. I am studying 5th standard. My age is 10. Juz number 30. Amma. Suratul Lahab. Surah number 111. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. السلام عليكم ورحمة الله وبركاته.